مير صوبدار سعيد هڪ دفعو ٻيهر وري توهان جي خذمت ۾ حاضر خذمت. جيڪي جيڪي منهنجا دوست پرين پيارا جيڪي منهنجي شاعري کي ٻڌن ٿا ۽ منهنجي مهانڊي کي ڏسي کلن ٿا مون کي تمام خوشي ٿئي ٿي. دوستن سٺا ڪمينٽس ڏنا ۽ مون کي خوشي آ مان سڀني دوستن جو سلام ٿو ڪيان ۽ وري توهان کي نئين شاعري ٻڌايان ٿو. سڄڻ هت اٽي تي لٺيون ٿيون وسن. سڄڻ هت اٽي تي لٺيون ٿيون وسن. عوام بي وسي تي لٺيون ٿيون وسن. عوام بي وسي تي لٺيون ٿيون وسن. ڪوڙي خان سان ڪو پڄي ئي نٿو. ڪوڙي خان سان ڪو پڄي ئي نٿو. ويچاري مٺي تي لٺيون ٿيون وسن. ڪوڙي خان سان ڪو پڄي ئي نٿو. ويچاري مٺي تي لٺيون ٿيون وسن. سڄڻ هت اٽي تي لٺيون ٿيون وسن، عوام بي وسي تي لٺيون ٿيون وسن. اميرن عياشي وڌائي ڇڏي آ. اميرن عياشي وڌائي ڇڏي آ. عاشق سڃي تي لٺيون ٿيون وسن. اميرن عياشي وڌائي ڇڏي آ. عاشق سڃي تي لٺيون ٿيون وسن. سڄڻ هت اٽي تي لٺيون ٿيون وسن. عوام بي وسي تي لٺيون ٿيون وسن. سرڪاري اسڪول وڏيرن جون اوطاقون. سرڪاري اسڪول وڏيرن جون اوطاقون، ماستر بچي تي لٺيون ٿيون وسن. سرڪاري اسڪول وڏيرن جون اوطاقون، ماستر بچي تي لٺيون ٿيون وسن. سڄڻ هت اٽي تي لٺيون ٿيون وسن. عوام بي وسي تي لٺيون ٿيون وسن. ڀائٽيا ڪري خون روپوش ٿي ويا. ڀائٽيا ڪري خون روپوش ٿي ويا، چاچي ڇٽي تي لٺيون ٿيون وسن. ڀائٽيا ڪري خون روپوش ٿي ويا، چاچي ڇٽي تي لٺيون ٿيون وسن. سڀئي کائي پي بڀ پنهنجا ڀري ويا. سڀئي کائي پي بڀ پنهنجا ڀري ويا، ڪلارڪ ڪچي تي لٺيون ٿيون وسن. سڄڻ هت اٽي تي لٺيون ٿيون وسن. عوام بي وسي تي لٺيون ٿيون وسن. سعيد ٻلو کير پي ويو ڪنهن هشڪر نه ڪئي. سعيد ٻلو کير پي ويو ڪنهن هشڪر نه ڪئي. هاڻي گهر جي ڪتي تي لٺيون ٿيون وسن. سعيد ٻلو کير پي ويو ڪنهن هشڪر نه ڪئي. هاڻي گهر جي ڪتي تي لٺيون ٿيون وسن. سڄڻ هت اٽي تي لٺيون ٿيون وسن. عوام بي وسي تي لٺيون ٿيون وسن. ان ماحول ۾ انهيء رنگ ۾ مان توهان کي ٻڌايان ته مهانگائيء جو ڪيڏو نه جهولو لڳي ٿو. ماڻهو به ماڻهوء کي ڀولو لڳي ٿو. مهانگائي جو ڪيڏو نه جهولو لڳي ٿو. ماڻهو به ماڻهوء کي ڀولو لڳي ٿو. ڄنگهون ٿيون ڏڪن منهنجون شاپنگ ڪندي. ڏنگهون ٿيون ڏڪن منهنجون شاپنگ ڪندي. سٿڻ منهنجي مون کي به چولو لڳي ٿو. ڄنگهون ٿيون ڏڪن منهنجون شاپنگ ڪندي. سٿڻ منهنجي مون کي به چولو لڳي ٿو. هاڻي مان توهان کي گذارش ڪري هڪڙو چؤسٽو ٻڌايان ٿو. چؤسٽو آ منهنجو ته دنيا جي دنيا جي. دنيا جون ڳالهيون ڇڏي ڏي پرين. دنيا جون ڳالهيون ڇڏي ڏي پرين. هلي آ محبت ڪيون منهنجا پيارا. زماني جون ڳالهيون ڇڏي ڏي پرين. هلي آ ته محبت ڪيون يار پيارا. هي دنيا وقت ٿورو رهي آهي باقي. هي دنيا ٿورو وقت رهي آهي باقي. اچو يار ملون اچو يار کلون. اچو يار ملون اچو يار کلون. ڪيئن لڳو؟ مهرباني آداب.